بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا مرچی ما دوچیں سرزیگ کہ ایشی ءَ ما آستیگانی کنارہ ءَ، شلوار پادگانی کنارہ ءَ اور جیگے کنارہ ءَ یا ما سریگانی کنارہ ءَ، ہر جاگہ مئے دل لوٹی ما دوت کنیں۔ گڑا ایشی ءَ ما چے طریقہ ءَ دوچیں، بیا چاریں۔ درستاں چہ پیسر ما وتی سچن ءَ ادا کشیں اے طریقہ ءَ، اے طریقہ۔ طریقہ ما سچن ءَ کشیں، ایشی ءَ بعد پدا ایشی ءَ ما چو کنیں، ایشی ءِ نیما چی۔ ادا شما گندگا ئے، ایشی ءِ نیما چی ما وتی اے سچن ءَ کشیں۔ ایشی ءَ بعد پدا ایشی ءِ اے کرا، ادا کہ ما کشت، ایشی ءَ بعد پدا ایشی ءِ اے کرا کشنی۔ اے طریقہ۔ ایشی ءَ بعد پدا ایشی ءِ کرا کشنی۔ اور ایشی ءَ بعد پدا یک مچینی ءِ توکا کشنی۔ ایشی ءَ بعد پدا ادا جنینی۔ انی من دو رنگ ءِ سرزیگ دوچگا آں، شما ہمینچو رنگ دوچگ لوٹے دوت کنے۔ اے بندیک من دو تل کتا، چیا کہ اے بارگیں، اے کمکے زنڈیں، ہمے واسطہ من یک تل کتا۔ گڑا ایشی ءَ ما ادا را دیں۔ ایشی ءَ رند ادا۔ پد پدا ادا۔ پد پدا ادا۔ پدا ادا۔ چہ توکا۔ پدا اے کپا۔ چہ بعد پدا ایشی توکا۔ اور پدا ادا جہلا۔ دو ڈک ما برزا جنیں، دو جہلا۔ شروع ما چار ڈک جا، چیا کہ اسٹارٹنگ ءَ۔ ایشی بعد پدا ما دو دو ڈک جنان کنیں۔ یہ بر برزا جنینی، پدا جہلا۔ ایشی بعد پدا برزا۔ پدا جہلا۔ چہ بعد پدا ما وتی سچن ءَ زیریں۔ طریقہ۔ پدا ادا۔ چہ بعد پدا ایشی توکا۔ اور پدا ادا۔ گڑا ہمے طریقہ ءَ مئے سرزیگ دوچان بیتیں۔ من امیت کناں کہ شریں طریقہ ءَ شما سمجھا پیداک کہ اے سرزیگ چتو دوچگ بیگیں اور اے چتو دوچگ بیتیں۔ باز سمپل اور باز آسانیں سرزگے۔ اے طریقہ چہ مئے سرزگ بنان بیت۔ گڑا ایشیں اے طریقہ ءَ مئے سرزگ بزاں دوچان بی روان بیت۔ اے طریقہ ءَ بنت۔ گڑا ما امیت کناں کہ شریں طریقہ ءَ شما سکت کہ اے سرزگ چتو دوچگ بیت۔ اگاں شمارا پسند کیت گڑا منا دعائیں توکا یاد بکنے۔ انشاءاللہ تعالی ملیں ما وتی نیکسٹ ویڈیو۔ وتی باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، ٹیمی سر بورے، ٹیمی سر بوپسے، اللہ میارے۔